امروز 21 میلیون است. سلام، من شعله گلخوجه شما رو با اخبار تازه تاجیکستان و جهان آشنا میکنم. اما قبل از این میبینیم که کدام موضوع رو داره. شنیدن کی بود مانند دیدن. دهان نزدیکان محبوسان زندان وحدت رو بخبری از تقدیر آنها نگران کرده است. میگه که فرزند نغز سوزه. فرزند در نسبت فرزند اگر نغز باشه سوز باشه برای چی درسی چیه؟ درون محکمه. کرسی را صاحبی کرد. حضور وکیل روز در نشست پارلمان هزارها گرجی را به خیابان برآورد. 10 نفر آسیب دیدند. این شرمندگی بزرگ و تحقیر به جامعه گرجستان است که از طرف حکومت گرجستان کرده شد. اشغالگران روس دشمنان این کشور در کرسی رئیس پارلمانت نشستند. آیا سیتی کارت مشکل مسافران دوشنبه را حل نمود؟ برد باختی راهگیری غیر نقدی در یک سال استفاده آن. نزدیکان محبوسان شکایت میکنند که بعد آشوب خونین در زندان وحدت تا به حال دیدار و انتقال غذا و دستاویز به زندانیان اجازت نیست. به گفته پیوندان آنها به حرفهای کارمندان زندان اعتماد ندارند و از تقدیر ناروشن محبوسان در تشویشند. در همین حال مسئولان زندان وحدت میگویند تا انجام تفتیشات آشوب محدودیت ها در دیدار و ملاقات زندانیان با نزدیکانشان ادامه میکند. سیلی محمد نظر و با امید دریافت خبر درباره فرزندش هر روز به در زندان می آید. نمیمونه دیدنی دچکای ما را قبول نمیکنه. ما نمیدونیم که بعد همین جنگ شدگی فرزند ما در چی حالته. این مادر میگوید پس از مراجعت های زیاد به مقامات معین کرد که فرزندش زنده است، اما میخواهد با چشم خود او را ببیند و سوالهای زیاد دارد. آمدم میگن نچلنیک دینا برآمد میگه که فرزند نغز سوزه. فرزند در نسبت فرزند اگر نغز باشه سوز باشه برای چی درسی چیه؟ درون محکمه. و مثل این مادر در زندان شهر وحدت همه روزه 10 نفر برای فهمیدن تقدیر ناروشن پیوندانشان می آیند. برخی آنها با مامورین زندان دعوا می کنند. وابشه نمیبردارن. اتکاز میکنن، تولی چی میکنن؟ نفران دیگر از آن اظهار نگرانی میکنند که بعد آشوب دستاویز آنها را که قبلا برای پیوندان محبوسشان می آوردند قبول نمی کنند. چی باید 401 باشه قبول نمیکنه؟ برای چی؟ در آشوب شب 19 می امسال در زندان شهر وحدت 3 ناظر زندان و 29 محبوس کشته شد. بخبری از سرنوشت محبوسان و تشویش والدان آنها بعد آشوب باعث نگرانی حامیان حقوق بشر هم شده است. ولی مقامات میگویند تا انجام تفتیشات دیداربینی محبوسان با نزدیکانشان ناممکن است. تفصیلات این موضوع و هم آشوب در زندان وحدت رو میتوانید در وبسایت رادیو آزادی پیدا نمایید. صبح 21 میلیون مقامات پایتخت گرجستان پاکسازی میدان نزد پارلمانت این کشور آغاز نموده. ظاهراً پلیس تصمیم دارد که سپس آن را احاطه و زیر نظارت خود بگیرد. اعتراضگران میگویند که شام جمعه هم به میدان میبرایند. جمع آمده اعتراضی 20 ایون ناگهانی آغاز یافت. جمع آمدگان از آن به غضب آمده بودند که یک وکیل مردمی دومای دولتی روسیه در کرسی رئیس پارلمانت گرجستان نشسته مجلس را پیش میبرد. پلیس ضد شورش در گرجستان در پراکنده کردن تظاهرات نزد بینای پارلمان این کشور از تیرهای رزینی و گاز اشکاور استفاده کرده است. به اعتراض بیگاهی پنجشنبه اشتراک وکیل پارلمان روسیه سرگئی گاوریلوف در جلسه اسامبله بین پارلمانی دو کشور سبب شده است. سرگئی گاوریلوف پیش از سفر خود به گرجستان گفت از اعتراف ابخازستان و اسیدیه جنوبی همچون قلمرو روسیه جانبداری میکند. طبق اطلاع منابع بیمارستان گرجستان در حادثه 10 نفر از جمله کارمندان پلیس آسیب دیدند. بیگاهی روز پنجشنبه نزدیک 10,000 آدم در نزد بینای پارلمان گرجستان جمع شدند. اعتراضگران طلب داشتند رئیس پارلمان و وزیر امور داخلی گرجستان استعفا دهند. رئیس پارلمان ایراکلی کاباخیدزه الکی گفت که از مقامش استعفا دادنی نیست. پس از آنکه اعتراضگران از نزد بینای پارلمان به عقب رانده شدند، پلیس تلاش کرد که آنها را از خیابان‌های اصلی تبلیسی نیز دور کند. اما اعتراضگران به مقاومت خود ادامه دادند و پلیس از گاز اشکاور استفاده کرد. بسیاری از اعتراضگران تلاش کردند که خود را از گاز اشکاور توسط نقاب‌های طبی و بستن دهان و بینی خود با لباس‌های خود محافظت کنند. به نوشته رسانه‌ها اعتراضگران سپرهای محافظتی شماری از کارمندان پلیس را از خود کردند.
давид сергенко мушовири нахуст-вазири гурҷистон гуфтааст ки дар ин ҳодиса беш аз 70 нафар 39 маъмури пулис ва 30 ғайринизомӣ бо ҷароҳатҳо ба бемористон интиқол ёфтанд. ин шармандагии бузург ва таҳқир ба ҷомеаи гурҷистон аст ки аз тарафи ҳукумати гурҷистон карда шуд. ишғолгарони рус душманони ин кишвар дар курсии раиси парламент нишастанд. сарвазири гурҷистон нерӯҳои мухолифи ҳукуматро масъули эътироз унвон додааст. гаврилов ки аз ҷонибдорони эътирофи абхазистон ва осетияи ҷанубӣ ҳамчун қаламрави русия мебошад, аз тарафдорони сарсахти президент Владимир Путин низ ҳаст ки бисёре дар гурҷистон дар нисбати ӯ назари нек надоранд. гурҷистон соли 2008 дар пайи як рӯёрӯии низомӣ бо русия контроли абхазистон ва осетияи ҷанубиро аз даст дод. гурҷистон ва русия пас аз ҷанг робитаҳои дипломатии худро қатъ карданд. ҳарчанд иқдомоте барои барқарор ва оддисозии ин муносибатҳо анҷом шуд, аммо ҳассосияту бадбинӣ дар нисбати Москав ҳамоно дар миёни гурҷиҳо болост. бармегардем ба тоҷикистон. бархе аз сокинони душанберу солҳои ахир олудашавии ҳаво нигарон кардааст ки баъзан вақт бо ҳамин сабаб хонаҳояшон пур аз чангу ғубур мешавад. онҳо дар чунин вазъ бештар корхонаҳои хурдӣ ва ангудозии чиниро муттаҳам мекунанд. интизор меравад дар зудтарин фурсат куршиносони амрикоӣ ба тоҷикистон омада бо мақомоти пойтахт ҳифзи сокинон аз олудагии ҳаворо баррасӣ кунанд. аммо то он дам дар душанбе дастгоҳи махсусро насб карданд. шодмони ятим дар муаррифии ин дастгоҳ ширкат дошт. сафорати амрико дар тоҷикистон дар ҳудуди сафоратхонаи худ таҷҳизоти муосири санҷиши вазъи олудагии ҳаворо насб кард ки нишондодҳои он онлайн дар тамоми ҷаҳон дастрас мешавад. сафири амрико гуфт ин иқдом ба хотири иттилои бештари мардум аз вазъи ҳаво аст то тавонанд худро дар ҳолати ифлосии он аз олудагиҳо ҳифз намоянд. мехостам қайд намоям ки масъалаи сифати ҳаво барои тоҷикистон як чизи беназир нест ва дар иёлоти муттаҳидаи амрико барои кам намудани ифлосшавии ҳаво ба бисёр дастовардҳо ноил гардидаем. сафири амрико 20 июн дар маросими муаррифии ин дастгоҳ хабар дод ки натоиҷи ташхиси ҳаво ба сурати онлайн дар сомонаи cw.airnow.gov дастрас хоҳад буд. бархи коршиносони зисти муҳитӣ бар он назаранд ки танҳо дар як макон насб кардани ин гуна дастгоҳ наметавонад вазъи умумии ҳавои душанберо нишон диҳад. агар мо дар ҳар як нуқтае ки масалан ақаллан сафоратҳо ҳастанд ин гуна таҷҳизотҳо медоштем, агар ин бисёр хуб мебуд, барое ки чендкуниҳо дар ҳар нуқтаҳо ҳархелаанд. мо дида метавонем ки дар сифати ҳаво дар қисми шарқӣ чӣ тавр аст, дар қисми ғарбӣ чӣ тавр аст, дар ҷанубу шимолӣ, дар марказ чӣ тавр аст. ба назари бархе дигар экологҳо барои дақиқ кардани олудагии ҳаво бояд дастгоҳҳои иловагӣ таъмин шаванд то омилҳои олудагиро муайян намоянд. ва вобаста он ки бодам ифлосӣ аз чи аст, аз мошини сари роҳ аст ё ки аз ягон дуди мисол ягон фабрика аст ё ки дуди мисол ангишт аст, ина бо фарқ мекунад. яъне мураккаб аст. ин хеле гуфтан бо як асбоб проблем умиро ҳал намекунед шумо. масъулони пажӯҳишгоҳи физика ва техника мегӯянд сохторҳои зисти муҳитии кишвар таҷҳизоти муосир барои санҷиши олудагии ҳаворо дар ихтиёр доранд ва метавонанд ҳатто мизони вуҷуди зарраҳои кимиёвӣ дар таркиби ҳаворо муайян кунанд. гуфта мешавад ки танҳо ба далели олудагии ҳаво дар тоҷикистон ба иқтисоди кишвар дар соли 2016 $64 миллион амрикоӣ хисорот ворид шудааст. ба гуфтаи коршиносон, тоҷикистон худ дар самти ҳаракати хокбодҳо аз қисмати ҷанубии қораи осиё ва шимолии африқо қарор дорад ва ба ин далел ҳамасола дар фасли тобистон рӯзҳои зиёди хокбориш дар ин кишвар мушоҳида мешавад. шодмон ятим, искандари фирӯз, озодӣ, душанбе. шумо барномаи хабарии радиои Озодиро тамошо доред. сафири дафтари созмони амнияту ҳамкории Аврупо дар душанбе мегӯяд ин созмон кӯмакашро ба Тоҷикистон идома медиҳад. Валериу Кивер рӯзи 21 июн зимни як нишасте гуфт мандати нави дафтари ин созмон дар душанбе имкон медиҳад ки кормандонаш дар се самте ки аз оғоз пешбинӣ шуда буд кор кунанд ва кӯмак расонанд ки ҳукумати Тоҷикистон ӯҳдадориҳояш дар чорчӯби созмони амнияту ҳамкории Аврупоро иҷро кунад.
ما با حکومت تاجیکستان همکاری خوبی داریم. ما در اینجا با خواهش حکومت هستیم. نشست مربوط به آزادی بیان در تاجیکستان را میتوانید در وبسایت رادیو آزادی پیدا کنید. در دوشنبه رسا یک سال می شود که برای استفاده نقلیات جمعیتی نظام الکترونی پرداخت راه اندازی شده است. تا کجا سیتی کارت توانست کمبودی ها اطراف خدمت رسانی به مسافران را از بین ببرد؟ علیشیر ظریفی و شادمان یتیم در یک گزارش تحلیل کردند. مردم آنچه خیلی عادت کردند. حکیم جان علیمو که تجربه 25 ساله رانندگی دارد، یک سال اخیر میگوید از بحث های کمبودی راهگیرا و دادن بقیه پولی خلاص شده است و گفته وی دیگر از روی نقشه مسافر بار نمی کنند. کارت قدیم بهتر است. برای چی؟ برای که نه پولا گرفته بقیه دادن نمیشنه وقت نکرده. خوش آمدید. ساکنان هم میگویند راننده باید در فکر کم و زیاد بودن مسافر نباشد و وظیفه خود را اجرا کند. وقتی که راننده باید همه وقت راه نگاه کنه و وظیفه اساسی و از این مورد است که فقط باید راه نگاه کنه اگر آدم از راهگذرهای آدم‌ها نگذرد. از راه اندازی نظامی پرداخت الکترونی سیتی کارت در نقلیات جمعیتی دوشنبه یک سال سپری شد. با افتخار گفته میتونیم که تمام تحلیل ها، تمام امور در سمت نقلیات یعنی دقیق و شفاف شده است. حالا از 23 خط سیر دوشنبه در 18 تاش راهگیرا به وسیله سیتی کارت پرداخت می شود. برخی از ساکنان میگویند واقعا پرداخت الکترونی آنها را از درد سر نجات داده است. نه بقیه در کنه وای وقتی کاندوکتور بود خیلی وای چی میکرد 20 زیرا میزد زیتا چی نمیدود وقتی که از میزنی کارتم بخیر پولی چه میگیره تمام زیادی میمونه. و برای دانشجویان امتیاز دارم مثلا او پیشتر و یا یک سامان میگرفتن مبلغ بر نمیگردوندم پیشا حاضر 84 درهم یعنی امتیاز داره با طریق کارت. مسئولان طرح سیتی کارت میگویند به غیر از کارت های پلاستیکی چپته های یک سفره هم آماده کردند که نیازمندان میتوانند از دست راننده خرند. ساکنان میگویند این گونه چپته ها را نه همیشه از دست رانندگان پیدا میکنند و باید آن را زیاد کرد. ما هم در برخی اتوبوس ها مشاهده کردیم که در دست راننده چپته یک سفره نبود. دیگه جماعت ها میبیان مثلا یک روز همینجا میستان یک پرایز در کنیم یک برده در کنیم میگه مجبور میشن که 10 سنده کارت بخرم. مثلا گردش مسافران طریق کارت الکترونی در نقلیات های شهر تنها در 5 ماه امسال بیش از 14 میلیون نفر را تشکیل داده است. طرح سیتی کارت با مبلغ بیش از 3 میلیون دلار سرمایه اوسته گروه در مهلت 5 سال یعنی تا سال 2023 باید عملی شود. ضمن پیگیری موضوع معلوم گردید که فعلا فایده از سیتی کارت به 2 منبع روانه می شود. همه روزه فایده این طرح 75% به حکومت شهر دوشنبه و 25% به اوستا گروه تقسیم می شود. شادمان یتیم، علیشیر ظریفی، آزادی دوشنبه. و وزارت نقلیات تاجیکستان و وزارت نیروی ایران موافقه حاصل نمودند که نقب استقلال را با مبلغ 8 میلیون دلار یعنی سیستم روشنایی بخشی امنیت و هواکشیش را تکمیل کنند. دفتر مطبوعاتی وزارت نقلیات تاجیکستان به رادیو آزادی گفت این سازش میان وزارت‌های دو کشور در دوشنبه حاصل شد. این منبع افزود در حاشیه نشست در دوشنبه وزیر نقلیات تاجیکستان خدایور و وزیر نیروی ایران ملاقات نمودند و به این نتیجه رسیدند که مبلغ 8 میلیون دلار را برابر پرداخت کنند. بینندگان عزیز فرصتی که در اختیار داشتیم به پایان میرسد. از اینکه تا آخر برنامه ما را همراه بودید تشکر میگیم و همین گونه دعوت میکنیم که نوار و گزارش‌های جالب را از کانال ما در یوتیوب با نام آزادی ویدیو تماشا کنید. وبسایت رادیو آزادی نیز در خدمت شما عزیزان است. برای شما استراحت با فراغت میخواهیم تا ملاقات در هفته نو. خدا نگهدار.